16 mm positive. Okay. For many, it was the second exodus. The first time away from the coastal plain, up to the hills and beyond. You followed the people coming from the yes. West Bank into Jordan yes. in those days. Yes. Yeah? Yes. Tell me, these videos. You are the author of many of them, right? That's why you remember them so well. Well, I am. Without bragging, it is the institutional memory. Yeah, but you started in 1960, you said. As a photographer. As a photographer. Where were you based? In Lebanon. In Lebanon. I'm Lebanese. But you seem to have been in the most dramatic turning points in the 60s, 70s and 80s. Well, that's right. To the 90s, right? Yeah. When I became the Commissioner General, I said there are three or four things that I would like to do. And one of them is to restore to life this photographic and video archive. So thank you for being with us. But of course, before that, I mean, none of this existed. No roadblocks, no frontier checkpoints, nothing. This is like a huge fortification. I used to come here at dawn. All of this will be covered with hundreds of cars and buses and minibuses that were transporting those Palestinian laborers. Now, as you can see, it's barren, it's empty, there is no movement whatsoever. The cruising of the street is the same street with the same potholes, the same bumps, and I don't expect a lot of changes. Where am I going? This is my old office here, to the right. This material has already been digitized. Yes. Wow, this is a big progress. Okay, I mean, you started with the A library. Yes. Ah. Yes, we started with the best. First selection, yeah. The best selection. Yeah. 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 بدك تنتبهي انه ما تقصي من النيجاتيف الاثنين هلا هو هيك هي نيجاتيف مثلا هي هنا بالضبط حاطه هلا هنا فراغات اوكي فاهم زي هيك بتصير عنا حطيت مثلا انا واحدة هنا خلص هيك بروح هنا في عنا السكانر اها تمام انا ورك اباوت 90 ديلي اباوت 90 نيجاتيفز ديلي سو ذس از ا سيفد فوتو اي تيك ذا فوتو لايك ذس سو اي لوك اب اباوت ذا نيجاتيف I make sure that the negative is the same with this photo. After the frames, I do the shadow process like this. So that the negative looks to you well balanced. Exactly. We just entering the keywords, the available data. Yeah, which is the location, the yes. subject matter. Yes, Michelle? And the assignment number. Assignment number. Yes. What about the year? Yes, here the second number of the assignment number is the year of the picture. Each picture of this actually tells me a story. في الكابشنز جورج لابد لابد زهقت من اسمي. Okay, this is Gaza town. This is during the Intifada, during 88, and you see Israeli patrol jeep and background. Loaded here until it filled 50 slides. This is an Israeli patrol in 88, the first Intifada. There was an Israeli presence in all refugee camps in Gaza. The whole situation was very sort of uncertain, unstable. After Fadi finished his scanning, I can enter the caption for each photo here, the keyword. Munir Nasser is a photographer. As a photographer. Yeah, my friend Munir. نطلع بكير بنبلش برفح وبعدين بنرجع الجوع لخلينا نزل ونشوف كيف الوقت منيح احنا طلعنا اسم الولد الموجود هون اسمه حسن حمدان السطري هون الصوره بال 75 وهو له عمره سنه هنا مواليد ال 74 الولد من هذا الولد انا ممكن اجيب لكم اياه تطلع انت على الخوف بوجه للام يعني في عندك حالات يلي الولد ما بيتعافى لا بيموت الدكتور محمد ابن الدكتور زكي هلا بدي اشوف الولد وين الولد موجود حكيت له انا انبسط كثير على الموضوع هذا الحاجة يعني انبسط كثير وريته الصور عرف على طول يعني ذكرت
تتذكر سيدنا مع أنه شايفين بس مش اسمه بس هاي وقررنا أنه لازم على القليل نشوف الدكتور الله يبارك فيك يعني سنين مرت يعني وأنت أنت بهالمسؤولية كنت تعالج هالعالم اللي لقيت هذي مفروض تعمل لنا هوم فيزيت هذي شوف كيف الولد هذا أيه هذا الولد هذا الولد الولد عمره 40 سنة عنده 7 أولاد يا صلاة الله تعرف قديش قديش أنا مبسوط أن أجي أشوفك حياك الله هاي الوالدة يعني في الحج لك حج مبارك الله يبارك فيك الله بعد صحتها منيحة ما شاء الله عليها وأنت الحمد لله تمام أنت بس تطلع تشوف تشوف هذه الصورة هذه الصورة تبعك أنت صغير عمرك سنة كيف مكمش بالولد حياة شو عم تشتغل أنا مراقب مالي هلا بس تطلع انت على نظريه الولدي شو بتشوف فيها الخوف طبعا على ثروه الحياه للاطفال وين الام خايفه على ابنها عندها الامل وانه ابنها يشفى وانها تجد حل لمشكلته اوكي بدي احكي معك انت بدنا مخيم البقعة مخيم البقعة يلي هو من اكبر المخيمات كان يعني اللاجئين الفلسطينيين اجوا عليه سنة 68 ست كان كل شيء بالخيم بنفس السنة الشتا تلجت الخيم يلي قاعدين فيها هروا على الارض هلا مئات من الخيم هروا على الارض انجبروا يشيلون هلا وفي كتير خيم من جوا بدل ما يكون فيهم تغطية وحماية ما كان فيه كان بس كمان على الأرض يعني يعني أوضاعها كانت صعبة بشكل طلع مثلا هذه الست يلي شو لابسة بجراء بالكيد بالكيد في عندها في عندها مشي يعني خيمة هون نازلة هاي كانت هاي كانت الظروف المحيطة فيهم يعني في كمان صورة في البقعة كانت كتير مؤثرة في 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 صور كتير على ست عجوزية كتير في أعتقد إنه خيمتها طارت وبتصرخ عليها وحط إيدها على تمها هي كانت مزبوط. كتير كتير مشهورة مزبوط كتير مؤثرة هذي هذي بالبقعة برضو في في صورة هيك فرجيني اياها لكن بتذكر بتصور عارف ال اوكي هذه الصورة ما بعرف لما سألت قالوا انها بتعيط على خيمتها هذه الصورة صورة لحالها مؤثرة يعني شو اسمه يعني إنسان كبير بالعمر يلي يلي هو في عالم عندهم قدرة على التحمل وعالم ما عندهم قدرة شوف يا هون هون اللي شايفتين هن مراكز المؤن كان في عندك هون مثلا عيادة العيادة كانت شي بالخيم شي بالبريفابز كلها كانت مجموعة هون يعني شو مفهوم الظروف هلا تغيرت مخيم مخيم البقعة تغير When I first saw Baka camp, there were no paved street, nothing. It was just muddy streets with tents mushrooming left and right. And now look at it. You see what I mean? This is the first time I'm looking at Baka after so many years. All things are totally different. I can't recognize. I can't recognize the place anymore. Oh, here it is. And of course here, the Market Street, it used to be wooden shacks, very basic, you know? Let's walk. Johan, come with me. Because the place I'm thinking about, it's one of the stories. The family, which is having a meal, the father used to have a business around here. So I don't know if he's still there or not. بتروح لآخر الشارع؟ لا مش قبل آخر الشارع في اسمه سوق النفطير. إيه. تمشي سوق النفطير تقريبا 500 متر. 500 متر. هذا مصورك هذا هو. جورج مصورك. هلا ما كيف حالك؟ حجة كيفك؟ كيفك؟ 20 واحد عندي. يلا يخلي لك يا رب الله يسلمك طال الحين ما ضل انا بالحج متذكري حالك هون الصبية متذكري ما مش بنساوي بقيت ما شاء الله انت شاب الساعه شوف هلا وين انت انا البيبي الصغير مش معقول لا البيبي ناوي ام تيشر دورت عليك اجي ازورك لبنان ما قيت
هذا اخوي الاكبر اللي توفى وانا هذا انت ثاني شعراتك وين بقى له شعرات انا بفكرك جورج كان متوفى والبنت والبنت هذه الاخرى توفى تذكر شيء بتذكر اولادي كلهم بتذكر نفس الشيء هلا قاعد على جسمه كمان نفس الشيء كنا اول كنا براكيه بس تحوش فاضي بعرف تفضل انا بدي اتحداك فوت انت انا الضيف له الستر يا هلا جايين جايبي مهمه نحن هلا بدك تخبرني تفضل خبرني بهذاك الوقت وين كنت انت بس قطعت بس قبل جيت يعني ايام كنت انا كنا في مخيمات بجبر بارح بتسجل عندك كان تحكيته Today the watchman makes his lonely round Here they had lived since 1948 first in tents then in huts that they built for themselves وصار العدوان في 67 وهربنا جينا على الضفة الشرقية. By the end of June, 200,000 refugees are believed to have crossed. For the moment, all was shock, fear and confusion. There was no knowing exactly how many refugees crossed over, nor what passed in the minds of these frightened people as they fled from their home, many for the second time in their lives. طب شو كان شعورك انت وعم تقطع الجسر وعارف حالك انه عم تتشرد من محل لمحل تاني يلي هو مجهول بالنسبة لك شو كان شعورك شو خلص ضياع كامل يعني كانت نفسي الواحد مكسورة بعدين انا لما طلعت عن الجسر نزلت عبيت بريق مية واجبت اعبالي كلمة ارنبي لما قال لنهر الاردن وداعا فانا قلت وداعا يا نهر الاردن وبكيت وقتها وأنا شاب كنت حامل معي راديو بس وبريق شاي وبريموس وأطفال صغار اثنين أنا معي بدون شيء يعني ماشي والقصف من فوقنا في الضفة الشرقية سكنت شوية في مخيم الكرامة قبل مخيم فترة حوالي شهرين ثلاث لحد شهر اثنين أظن وطلعنا من مخيم الكرامة جينا على مخيم البقعة وكانت موحرة جدا الدنيا شتاء شهر ثلاث أو اثنين بتذكر فكان الإنسان لما يغرز نص رجله تغوص في الطين أعطونا خيام كل واحد خيمة على قده وعيلته كانت الخيمة هي غرفة النوم ومطبخ وحمام ومضافة كل المنافع يشتغل فيها كانوا يجيبوا لنا خبز في ساحة المخيم مواد غذائية عدور وكتل وقاوش والله يعين سمحونا نعمل صور على البيت طوب بعدين بعد فترة سمحونا نعمل نبني طوب مع سقف زينكو فصار المخيم مدينة أنا شخصيا جيت أنا ومرتي طفلين صار عندي 20 طفل 10 شباب و10 بنات واتجوز وجابوا أحفاد حوالي 70-80 حفيد صار الحمد لله بسم الله بارك ظلينا من 68 لوقتها وانا هون في نفس الموقع ونفس جورج نعمل والله سلامتك بس ما كانش انت ما جاش اقرا هدول الاشخاص يلي مبينين مع ربحي هدول كانوا يطلعوا على السهل او يقربوا السهل احنا مستنيين ربحي يجي لانه بدنا نستنى تليفون يلي بدها تجي الساعه 9 جورج حبيبي العظيم سلامات سلام ما سألت عنك أول شيء أنا دائما بسأل عنك والله ما بخلي مكان والله ولا فيسبوك ولا أي شيء حبيبي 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 سلامات حبيبي معناها لازم اليوم تروح على الحجة الحجة بعدها بعدها الله يعطيها طول العمر لازم يروح نشوفها كيف أهلين لازم نروح نشوفها أنا لسه عندي غير حبيبي ربع الصورة هاي بالبيت بعد الخيام عملوا
براكس كرفانات فهي اللي براكيه مظبوط فهي الصوره بالبراكيه بالهي شبه مكتبه صغيره كان هنا اللي كنت بدرس عليها توجيهي بلا قبل التوجيهي لا اول شيء كنت اسيستنت كلارك صرت كلارك الوكاله ما كان معي توجيهي قدمت توجيهي واخذت الثانويه العامه واخذت البكالوريوس وضليت بالوكاله المعلم لما صرت قاعده والحمد لله وعملت بيت كويس يور بيكتشر بس يو ار ذا هيرو اوف ذا بيكتشر يلا كمان ذكريات الحمد لله بتضلك على اتصال معه على طول اه طبعا اي اول اللي توفى بس وين توفى his name is فتحي فتحي اوكي ما بعرفه وهذا اللي راح امريكا يس دكتور نجيب والله دكتور نجيب شربجي now he's working with UNICEF. كنا ندرس بالظروف الصعبة على اللمبة الغاز حتى ندرس وننجح ونكون يعني مميزين في حياتنا الدراسية. ريدي جورج؟ ما شاء الله عنك ما شاء الله عنك. حجة حجة شو صار ختيار؟ كيفك؟ كيف؟ ما شاء الله عنك ما شاء الله عنك. ما شاء الله عنك والله أنا انبسطت إنه بسأل ربحي إنه انت بعدك هون معنا انت بعدك هون معنا الله يعطيك الصحه الحمد لله وهتينا كاتبني عمر طويل ما شاء الله عنك ما شاء الله عنك عادي حجه عادي والله يا حاج ما حرمت جبل هان وما حطت فيها وما سويت واشتغلت وسويت واكون من شان ربحي يقولوا لي اتجوز ياكل وياخذ الملك ما بداش الربح وربيها الحمد لله والله مسطوره والحمد لله بضل اكل يا ربحت والله جورج يا ربح ليش ما يجي علينا وضعها الدنيا وبيدي بكل بروحي يا ناس على الضفه خبرينا حجه الحمد لله انتوا سنه 67 بس جيتوا من فين وين كنتوا ساكنه سنه 67 هذا كان ساكن في كندا اذا ما مهم اجى دار يضربوا فيه صاروا الناس يطلعوا قلت لهم يا ربح روحوا قدامي بدي اشوف امي احط لها فته احط لها لتره ميه مشكله تمشي اقدر احملها تمشي معنا يعني تروح خليتها في المحل مطرحنا في الغرفه ودور على ربيحه ودور على ربحي واجري وامشي وسع لها الناس اللي قدامي اقول لهم مرطوش ربحي ولا ربيحه وكل هاي ماشيه قدامي But right now, the condition of 1.5 million refugees, old and new, is the constant concern of UNRWA, a United Nations agency that was drastically short of funds when the war broke out. وظل أمشي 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 وصلنا عمان. بقول لك أنا هالزلمة بعد. بس ربحي كم معك؟ لا ما هن راحوا قدامي ما لحقت همي. Crowds of new refugees waited outside the center where names were being registered by the government for emergency relief. Outside the UNRWA office, West Bank refugees from the 1948 exodus waited to establish their entitlement to UNRWA services on the East Bank. Not least was the problem of finding places for their children at the beginning of the new school year. كان تعرف مخيم النصر تحطني عندك أنا حاضر رامي نحط عند المدرسة الكيتهم الكيت عنده بالكليلة بالكليلة ورا عشرة تلاف عجيب على السلامة الله يسعدك سووا ولا شو نظر قاعد هي لا مش بدري خلص طيب نسوي إن شاء الله شو نظر قاعد لوقته بيرزقهم الله يا زلمة إن شاء الله صرت متنغرس جديد دعينا دعينا أنت يا حجي دعيله دعيله ماشي ماشي اوكي في وحده في وحده للبنان شفتها انا هونيك ابي عين الحلوه بس يا انه هون ما شفناها هون ورقنا انت كتبت عين الحلوه اول شيء كتبنا عين الحلوه سكول وحده عين الحلوه 39 ولبنان هنا لا هذا مش الحلوه في هنا بالسكولز اخذنا واحد لا مش بالسكولز هي لا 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 هذا الطفل اللي حامل المترس على كتافه بعين الحلوه مبين بالدستركشن هذا اخذناها ما بعرف عين الحلوه 6 اوكي فاهم هذول اذا رحت بدك تاخذيهم من اللايبرري موجودين كلهم هذول بيروت بيروت
This brings back really, really sad memories. This is Shatila camp. نحن بعيم شتيلة طلع المساكر. المساكر مساكر بوكس. Tragic events of the massacre. مع الأسف هذا موضوع محزن كتير. أنت هدولي قبل ما تخلق أنت. أنا كنت هنيك عم بصور للأنروا والمذبحة تبع صبرا شتيلة صارت هنيك. كانت بيروت مسكرة، كانوا الجيش الإسرائيلي محيط ببيروت كله، يعني ما كان في مجال. أنا كان في عندي إذن لحتى أفوت وأطلع لأني كنت عم بشتغل لليون. وصلت على المكتب، واحد من الشوفرية تبع الأنروا كان عم يبكي. وسألته ليش؟ قال لأنه حصل شيء بشتيلة. شو حصل؟ قال في جسس بالطريق. كذب. سو رحت أنا، كنت أول واحد فت على المخيم، وأول شيء شفته مظبوط جسس بالطريق. كان في بأي زاوية من المخيم بتفوتي بتشوفي جسس متراكمة، كانوا كبار صغار أولاد أطفال كل شيء. هاي شغلة من الشغلات يلي بتفوت بالذاكرة والواحد ما بينسيها بسهولة. ما بتنسى. عالم كانوا عايشين قاعدين ببيوتهم، هدول لا حاملين سلاح ولا شيء، كانوا كبار وصغار وصغير وأطفال. هون ما بتشوفي إنسان لإنسانيته، لأنه بتشوفي بشاعة الإنسان كيف بتصرف. هدول هن صور الجثث لحتى جايين يتعرفوا عليهم. صرنا هذا كتير على فرج جثث كل العائلة تبعه اللي راحت. فهاي من مع الأسف المآسي يلي صارت بلبنان، يلي كمان الفلسطينيين كانوا هدف فيها. وهذه من بعد ما أنا صورت بقيت على أشهر بتذكرهم. بدنا نقف هناك على التبة اللي هناك، بس مش عارف كيف بدنا نروح عليها. We are in Khan Yunis. We are in Khan Yunis camp now. I mean, this picture was taken about 30 years ago. I mean, you can see the thing in the background. Still no trees, nothing. Now we are trying to locate or establish more or less the same angle to see over the last 30 years what kind of physical layout, what kind of changes has occurred. ولا بيت فيها. ليش؟ تبدأ ترجع ل 30 سنة. إيه. هذول البيوت كلهم بنين تقريبا تحت السلطة. اوكي فهمت عليك هلا. يابا فهمت عليك. لكن البيوت القديمه هذول تدمرت، يعني راحوا. Most of these were demolished and in their place they have rebuilt this. Still look like some town and very poor area. هاي الصوره في اولاد صغار مثلك كانوا عم يلعبوا هون. انتوا بس كنتوا تلعبوا الصوره ظلوا يلعبوا تحت. وين لقيته هذا الزلمه؟ انو واحد؟ ايه اعطتك مش واحد، واحد وحده هذه. هيها طلع جورج، هذه متذكراك. هذه البنت، هذه الناوة شفتي متذكراك. قالت انا بتذكر لما اجى صورت، بس هذا اخوها مات. من العبدون؟ لا بس قدام الباب. لا بدك لا بدنا نتاكد بس. السلام عليكم. من العبيد فياض؟ طيب يا اخي ماشي، انزلوا انا بظبط السياره. توكل. مرحبا يا اختي. هذا هو جورج نعمة اللي صور الصوره هاي. تذكرها انت؟ مزبوط. هي هذه الصوره كمان لك اصلا. وين انت؟ اي وحده؟ انا هذه. هذا هذا اخوي محمد. هاي توفى. توفى الله يرحمه. الله يرحمه. وهذا امبارح لما اجت الكهرباء شفت الصوره كانت مش امي. جارتنا. هذه الصوره تاع
بتعرفي يمكن لها شي 25 سنة هاي. هذه يمكن كنت فيها 10 سنين هالبيت يمكن بس. ايه 10 سنين، هلا هالبركة قدامك. 41 سنة. شايفي؟ يعني زمان. عبتكي عبتكي كانت 30 سنة. تفضل ارتاحوا. شو وصف؟ غير وصف. يعني شوف غير بيجري وبتنطط وماخذ حريته وفرحان مع أهله وهيك، وأنا يعني إيش طبيعي المرء العاقة بتخلي حركة الإنسان شيء محدود. إلا ما يكون في نقص في عجز. شعور صعب جدا للأمانة. أنا لما تذكرت الصورة هذه للأمانة من امبارح وأنا حالتي النفسية امبارح يعني ما قدرتش أقعد في البيت، طلعت حسيت يعني أكنه إشي ضربني بالتليفون. تذكرت الصورة. بأي سن حسيتي إنه لا في عندك إعاقة بس أنت فيك تتعايشي معها؟ بأي سن حسيتي هيك؟ بعد الـ15 صممت اني اتعايش معها. ليه؟ لاني لازم. الموت مش ميت، الموت بإرادة ربنا وربنا اللي خلقنا هيك، فلازم انا اتقوى على هذا الاشي. مش لازم احبس نفسي في غرفة لحد ربنا ما يجي القدر ياخذني. لازم اطلع واتعايش وافرض نفسي على المجتمع. مش لازم اخلي المجتمع يمحيني. انا عانيت. نتغلب على المرض، احنا اللي نهزم مش هو اللي يهزم. صح. لازم اطلع انا، لازم افرض نفسي على المجتمع برغم الصعاب اللي مررت فيها ولحتى الان. يعني احيانا ممكن اي كلمه تجرح، ممكن نظره العين تجرح، لكن لازم اصمم. يعني في ناس لما بتشوفني تقول لا اله الا الله، بقول الحمد لله اني ذكرتك بربنا. برافو عليك. هيك بحكي. بدك تقعديني بشغلة انه بتطلع علي ما تتضايقي منها. والله يعني شوي شوي الواحد. اذا بدك ايه ما بعطيك اياها. لا باخذها بس لا ذكرى هاي. يعني اذا بدك، اذا بدك تعملي قصي هاي وخلي صورتك انت. فكرت فيها. ايه طلع على الوجوه. لانه هيدي كمان صورة ل اخوك. بتضلك بتحفظيها بقلبك وبتطلع عليها بتشوفيها دائما. توقعنا عليها عشان تصير اورجنا. لا هنا بدك تنقص او لا بكتب لك هون. هون احسن تمنيات لك، وبعدين خلوكم قوايا برغم الاعاقه. الحمد لله. واسمي انا جورج نعمه. البركه.